ਕਮੀਵਾਰ ਮੈਂ ਉਮਰ ਫਾਰੂਕ ਤੁਸੀਂ ਦੇਖਦੇ ਪਏ ਮੇਰਾ YouTube ਚੈਨਲ ਉਮਰ ਆਫੀਸ਼ਲ ਤਾਂ ਈਦ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਣੇ ਦੇ ਪਏ ਈਦ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਦੋਸਤਾਂ ਦੇ ਨਾਲ ਅਸਾਂ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਮਿਲਵੇਨੇ ਆਏ ਤਾਂ ਜਲਦੀ ਈਦ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ Thank you.
زنداباد الله اكبر خانی سنوائیے حافظ محمد رمضان صاحب بہت ہی زبردست نعت آکیے تے حافظ محمد ذیشان بھی بہت زبردست نعت آکیے وہ بھی تو کو سنوائیے تے ہن تو کو ملوے نا سارے جویں جتنے دوست احباب آندے پن عید مبارک کریں دے پن تے تو کو انشاءاللہ اے بھی ساری ویڈیو لائیو دکھے سارا دا انشاءاللہ پوری امت مسلمہ کو میری طرف کو میری فیملی طرف کو سارے کو عید مبارک بہت بہت مبارک سیال چگلا ہے نکاسی
چاچو میرے ہونی سیما پکیندن تے اج انہاں جڑا نہ سکوں سیما کھوائیں